بیا باریں منا یک لپاپہ ئے بدے۔ منی واسطہ یک لپاپہ ئے۔ 50۔ لفافہ چے کنی؟ بیاری۔ ما گڑا لپاپہ زرتا، لپاپہ من گار کو۔ اے لپاپہ من کجا کو؟ لپاپہ ءَ حالی گراں کایاں پدا گڑا۔ لپاپہ منی لوگ پدا دکان ءَ بیال کتا، روگاں دکان ءَ۔ لپاپہ ءَ حال گراں۔ او نا، من ہمشی رندا پدا اتکگاں۔ ہوشا بچا۔ جنت وارا۔ لوگی۔ ہمے دکان ءَ پدا، اے دکان تو منی ولوگی چلگا انت، روگا ہمے ولوگی چارگا۔ ما ہمشی نوکی۔ اے پرید ءِ آواز ایں، پرید گوادری ایں۔ اور پرید گوادری چہ گوادر ءَ چی؟ ما روگا۔ اوڑا ہمیشی ما زرتا۔ ما رو لوگ نیمگا۔ لپاپہ وشیں مارا رسیت، اش تو گمان کناں چندی زر، بلے زراں من شمارا پیش نداراں۔ چکنی پیک۔ اے بیت پیک نی ناکو پیر بخش ءِ وداری۔ السلام علیکم پارٹی، مرچی ما پدا شمارا جوڑی کنگاں، چیا کہ مرچی رمضان ءِ 11می روچیں، زی جمعہ بیتا، اور اے بلاگ کہ ہستیں ہما نیم شوٹ ما کتا بیتا، رمضان ءِ 8 بداں 8 روچ گوستا بیتا۔ منا سبجیکٹ نہ ملت اور ما پیر بخش ءِ ودارا اتاں، گڑا لوگا یکے اتکا کارا، آ ہم غریبے، اے ہم غریبے۔ گڑا چیا من اشیا یک سرپرائزے دئیگ لوٹاں، بس چارگا بے۔ اوکے، اور ناکو محنت کن۔ اور ناکو انی تو اے چیز چتگاں ڈبہ مبہ شنو بازار بہا کنے؟ بازار روگ نہیں، لوگ جمع کنے۔ لوگ جمع کنے اور چند ہزار باں شما۔ آہاں، بزاں چیزے کنے وریے۔ اور ڈبو جا شما چی چی ورے؟ ڈبو جا نا، ما سیونا میونا، گونڈو منڈو ورے، من تو روچ۔ اچھا، تو کار کنے ترا روچ کار نہ بی، انی کار کتے۔ او، گرم بیتا۔ او دست پٹی لگتا؟ ڈپے لگے تے دوشی۔ اچھا۔ ہاں، بس ارے بھائی۔ اور بوش من ترا یک چیزے دیاں، شیا بر گوں لوگا۔ چی؟ بس۔ ناکو، اے تئی واسطہ ایں، شے والے پاچ مکان۔ ہاں۔ دکان روے، ہرچی کنے، ہمودا دبوجے پہ وتا بزیر، اے تئی دبوجیں۔ شریں۔ او منی جان۔